بھیجاں گے۔ شکریہ۔ علاقے دے 562 ایم سی سی کرکٹ گراؤنڈ دے اتے ہک فلڈ لائٹ کرکٹ ٹورنامنٹ تھیندے سالانہ۔ ٻہوں نو بال چھکا۔ جی دوست سارے کول تشریف گھن ہن، ارسلان بھائی دے دوست تے سارے وی دوست تھی ڳئے تے انہاں دا بے حد شکریہ۔ عید واسطے ملݨ آئے ودن، نال ارسلان بھائی جو نویں گھر بݨدے پئے، گھر وی ݙیکھݨ آئے ودن، انہاں کوں گھر وی ݙکھیسوں، وزٹ کرویسوں تے ماشاءاللہ اچھی گپ شپ لڳی ہے، لڳ کے بڑا مزہ آیا، انجوائے کیتے سے۔ تے تہاݙا میں تعارف کروا ݙینا یار، بلکہ خود تعارف کریسن۔ محمد نعمان۔ محمد نعمان بھائی۔ ریحان۔ ریحان۔ جنید۔ جنید۔ سرفراز۔ سرفراز۔ جی، گڈ ہو ڳیا۔ تہاݙا کوئی علاقہ کیویں لڳا سارا؟ بالکل وی آئی پی بہترین علاقہ ہے، اللہ دا بندہ کوئی ویو آندا ہے اتھاں۔ اتھاں حقیقت ڳالھ ہے، شہر کول نا بندہ اتھاں زبردست رہندا، حقیقت ڳالھ ہے۔ تے ݙیکھو نا، اے ݙیکھو، اے ہݨ مکان ارسلان دے بݨائے سے۔ اتھوں سامݨے ممٹی تے کھڑے، ایں سائیڈ تے کھڑے، ݙیکھو سامݨے کتنا پیارا ویو آندا ہے۔ سبزہ ہی سبزہ ہر سائیڈ توں آندا ہے۔ تے ہاں، ٹھیک ہے جی۔ اتھاں سارا بھرتی کرنی ہے۔ نہ یار، اتھاں پروٹوکول، اتھاں جیڑھا اے جگہ پئی، اتھاں سارا گراس لڳسی۔ ایں سائیڈ تے بھرتی تھی ویسی برابر تے اے کوں تھوڑا جیہا اے بھرتی، اے توں مکمل کھلا ماحول نکلسی، بڑا وی آئی پی ماحول بݨ ویسی۔ بس اے تھی ہے صرف ہک مہینے دے وچ انشاءاللہ اے شاید کول پہلے پہلے تے مکمل تھی ویسی۔ اے ݙیکھو اتھوں لوک بڑی خوبصورت نے کھڑے۔ ماشاءاللہ جی، دوست وغیرہ ارسلان بھائی دے مکان ݙیہدے ودن، چیک کریندے ودن۔ بھئی آؤ، آؤ۔ ماشاءاللہ، اے غریب ماں گھر ہے سارا۔ اے ݙیکھو سئیں۔ ہاں، عینک پا کے بݨاواں۔ دوستاں کوں پورا مکان دا ݙکھا کے۔ ماشاءاللہ جی، اے ݙیکھو۔ ہاں جی، تے مکمل کیا نہیں تھی ہے نا جی؟ ماشاءاللہ جی، دوست وغیرہ ہݨ ٻاہروں دی لک چیک کیتے نے، ہݨ جو اندروں ہن، ہݨ اندروں دے مکان دی لک چیک کریندے پن۔ ماشاءاللہ ݙیکھو، ہݨ تاں اتوں the view ݙیکھو، ہاں، اتوں دا ماحول بݨدا زبردست۔ او کݙے ڳئے ٻیا بھائی؟ کال سݨدا پئے۔ ہائے، اے ویو ہے کیا؟ اچھا، شہری بندے نا ایہو جیہا ماحول ݙیکھݨ بڑا ترسدا۔ حقیقت ڳالھ ہے جی۔ اتھاں بالکل 5 مرلے جگہ ہوندی، بالکل ہی۔ ہݨ ݙسا تاں سہی، سارے دوست، کیویں لڳے نے مکان تہاکوں؟ یار ݙس۔ ساݙے مکان ٹھیک ہن، ماشاءاللہ ٻہوں پیارے ہن۔ اچھا جی۔ کم جیڑھا رہندا پئے، اوہی کرواؤ۔ اچھا۔ تہاکوں بھائیاں کیویں لڳے ہن؟ ماشاءاللہ۔ کوئی کمی کوتاہی؟ بس مکان ٻہوں پیارے ہن، ارسلان بھائی دی شادی دا انتظار ہے۔ نہ، ارسلان بھائی دی شادی بس اے آئی۔ اے آئی، شادی آئی، بس اے مکان کمپلیٹ تھیوݨ دیر ہے۔ بھرتی کراؤ۔ ہیں؟ بھرتی تھی ویسی۔ ماشاءاللہ جی، دوست آئن اور ٻہوں اچھا لڳے انہاں کوں مل کے۔ سارے گھر تشریف گھن آئن، شکریہ انہاں دا جناب۔ تے ٹھیک ہے چوہدری، میں نکلدا پیاں۔ چلو آؤ، نچائی چلو۔ میں گݙی جانا پیاں، تساں جو۔ ٹھیک ہے بھائی جان، شکریہ۔ نہیں، نہیں یار، سارا ولاگنگ دا کم ہے یار۔ یہ چیز کو وہ چیز نہ سمجھا۔ یہ چیز کو وہ چیز نہ سمجھے۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، شکریہ بھائی جان۔ ٹھیک ہے جی۔ خیر کرے جانو۔ بھائی جان، خیال نہ مجائے۔ ویور، اڄ عید دا پہلا ݙینہوار ہے، تقریباً مغرب the time تھیوݨ والا ہے۔ اساں پہنچ چکے رمضان جانی کولوں، انہاں کول عید ملی سے تے گپ شپ وی لائی سے۔ تے تھوڑی ڳالھ وی کرینے، انہاں نے ماشاءاللہ نواں پیج بݨائے سنگر رمضان جانی سیال دے ناں توں۔ تے تساں اوندے نال محبتاں ونڈن، ضرور محبتاں ونڈن۔ میں اتھاں ناں مینشن کرساں سنگر رمضان جانی سیال دا، او تساں لکھسو یوٹیوب تے، فیس بک پیج تے، تاں رابطہ اڳوں آ ویسی، تساں اوکوں نال لائک، کمنٹ، سپورٹ فل کرݨی اور اچھے توں اچھے سانگ مطلب او اپلوڈ کیتی رکھسن، او وی مطلب شوٹنگ والے اور جیڑھا انہاں دے او اپݨے محفلی پروگرام ہوسن۔ ہاں، محفلی پروگرام ہوسن۔ مزید ڳالھ کروینا۔ ہاں جی۔ جی جانی بھائی، اپݨے پیج دے بارے ݙسا ݙیوو۔ السلام علیکم میری پیاری سنگت، میرا پیج سنگر رمضان جانی سیال دے ناں توں ماشاءاللہ رات دا سارا گانا اپلوڈ تھی ڳئے۔ تے اڄ میرے سوہݨے بھرا عدنان رشید اے عید ملݨ آئے، اتھیں گھر ٻیٹھے ہیں، چساں چیندے ٻیٹھے ہیں۔ تے سنگت، میرے گانیاں کوں ایویں سݨسو، ایویں سݨسو کہ چساں چیسو، اساں تہاݙے نال محبتاں کریسوں۔ بالکل خاص طور تے میرے پردیسی بھرا، میں انہاں کولوں، انہاں دا مشکور ہاں کہ میرے نال اتنی محبتاں کریندن، اتنا پیار کریندن۔ اللہ پاک میرے پردیسیاں دی عیداں وی سوہݨیاں گزارے تے میرے پردیسیاں کوں خدا رنگ لاوے۔ میری پوری سنگت، میرے پورے دوست احباب، اللہ پاک انہاں کوں رنگ لاوے۔ تے میکوں بالکل میرے گیتاں کوں شیئر کریسو، سݨسو، فالو کریسو تے محبتاں کریسو۔ میں بے حد مشکور ہاں سنگت دا۔ مولانا حافظ شاہد فرید، پنجاب پولیس، حافظ اصغر مولانا اور حافظ مظفر سعید مولانا، انعام اللہ مولانا، حافظ ارشد علی مولانا، جو اس ٹورنامنٹ کمیٹی کے ممبران ہیں۔ اور 3 اوور کے خاتمے پر سکور ہو جاتا ہے 34۔ علاقے دے 562 ایم سی سیکیورٹی گراؤنڈ دے اُتے ہک فلڈ لائٹ کرکٹ ٹورنامنٹ تھیندے سالانہ۔ ٻہوں ہی اچھا ٹورنامنٹ، ٻہوں وݙا ٹورنامنٹ تھیندے۔ پورے ڈسٹرکٹ تحصیل لیول توں ٹیماں آندین اور چک لیول ہوندے، پیور چک لیول ہوندا ہے۔ تے ٻہوں ہی اچھا لڳدا ہے یار، اے بڑا مزہ آندا ہے، لوگ انجوائے کریندے نے، ہک سیر و تفریح واسطے ہک اچھا انہاں نے ایونٹ سجایا ہویا ہے عید دے اُتے۔ تے تہاکوں تھوڑا جیہا میں انجوائے کرینا، ہک ݙو بال۔ اے میچ لڳا پئے 556 تے 564 دا۔ چھکا، چھکا، چھکا لا تے وی، چھکا لا تے۔ ݙیکھݨا ہے تے میں آکھیا اپݨے ویوراں کوں تھوڑا تھوڑا انجوائے کرا ݙیواں، ماحول ݙکھا ݙیواں۔ نو بال، چھکا، واہ بھائی، واہ، تریجھا چھکا بھائی علی فراز دا۔ ویل پلیڈ یار، ویل پلیڈ۔